توا سألت مسألة هنا في هذا الجبل هو تفحروا، تفحلوا رامي، تفحلوا حمير، تفحلوا عسل، هو تفحلوا تشب تشب يوميا ما في فايدة. كيف عاو جبل يابس ما مسوي لكم شيء ولازم تصبح تضربوه. كيف هو معناتكم؟ ايه مغايبة هو معناتكم جبل ما مسويكم شيء وانتو تشب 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 المكاين فيه تغرقوه. اي ندرم فلوس وتشلوه فلوس راقنا في الجبل، فلوس ولا بترون ولا يكون معدن، كل شيء انتو كتخرقوا كل شيء، كل شيء كابو على قبالتكم تخرقوه بس خلاص.